السلام علیکم ناظرین، میں ہاں فضل عباس ظفر اور تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل۔ اڄ دا تھوڑا ساݙا حال احوال اے ہے، میں تہاکوں ݙساواں، جیڑھے رہبر و رہنما صفت لوگ ہوندن، او برداشت کریندن، صبر کریندن، چھوٹے لوگیں دی پردہ پوشی کریندن، انہیں دے عیب اچھلیندے نہیں، انہیں دی تربیت کریندن، انہیں دی باعث تقویت بݨدن، انہیں واسطے باعث آبرو و عزت بݨدن۔ اور ایویں ہی وستی دے وچ جیلے وستی دے لوگ ہوندن، او ٻاہر ونڄ کے ہک ٻئے دا دفاع کریندن۔ شہر آلے ٻئے شہر ونڄ کے ہک ٻئے دا دفاع، صوبے آلے ٻئے صوبے ونڄ کے اپݨے صوبے دا دفاع کریندن۔ ایویں ہی مملکت دے وچ رہݨ دے لوگ اپݨے صوبہ، اپݨا ضلع، اپݨی وستی، اپݨا گاؤں، اوندا دفاع کریندن، اوندی پردہ پوشی کریندن، اوندے چھوٹے چھوٹے عیبیں کوں ٻاہر نہیں بھیڄیندے۔ میں تہاکوں حال ݙیواں، ساݙی کلاس وچ جیلے اساں پڑھدے ہاسے، ہک لڑکا ہا، جیڑھا خود کوں بڑا معتبر سمجھدا ہا، سارے توں بڑا معتبر تے بڑا پڑھیا لکھیا تے بڑا خوبصورت تے بڑا ایویں نخرے باز، سارے کوں برا بھلا آکھ کے او اپݨی ذات کوں اچھا آکھݨ چاہندا ہا۔ رزلٹ اے تھیا جو پوری کلاس اوندے کولوں نفرت کریندی، کلھا دا کلھا رہ ڳیا۔ اوں توں بعد اساں اڳوں تے تھیوسے، بھرتی تھیوسے، ساݙی پلٹون وچ ہک لڑکا ہا، جیڑھا بہت سارا ایکٹیو اور خود کوں اوور سمجھݨا، ٻنہیں سارے کوں اوور کلیور بݨݨا، او سارے کوں برا بھلا کر کے، سارے کوں نیچ سمجھ کے خود کوں اچھا سمجھݨا۔ اوندا رزلٹ اے تھیا، 10 مہینے دی ٹریننگ دے وچ او کلھا تھی ڳیا، سارے لوگ ہک تھی ویندے ہن تو اوکوں ساری مد گندا کیتی رکھدے ہن۔ ایں توں علاوہ ساݙے وسیب، ساݙی وستی، ساݙے شہر، ساݙے علاقے، ساݙے وسبے دے وچ ہک شخصیت ہئی، جیڑھی اپݨی ذات برادری کوں برا بھلا آکھ کے اپݨے آپ کوں معتبر اور معزز اور محترم سمجھدی ہئی۔ او اے سمجھدے ہن بھئی کہیں دا گلہ کر کے اساں اپݨے آپ کوں اچھا ثابت کر ویسوں، لوگ ساکوں اچھا آکھسن، او انہیں کوں برا ہی سمجھی رکھسن۔ لیکن او انہیں کوں اے پتہ کائنا ہا جو ایندا ولا رد عمل کیا آوݨا ہے۔ او جتنا لوگیں دے گلے کیتے، برادری ذات دا گلہ کریندا رہ ڳئے، اتنا لوگیں دے ذہن وچ او ڳالھ ویندی رہ ڳئی، ویندی رہ ڳئی۔ لوگ تھوڑے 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 متنفر تھیندے رہ ڳئے۔ اوندا اینڈ اے تھیا، او شخصیت کوں ݙیہدے ونڄن نال لوگ بھڄ ویندے ہن۔ سلام ولاوݨ واسطے کوئی نہ کھڑدا، الیندا کوئی نہ ہا۔ اوندی وجہ بیس ایہا ہئی جو او نفرت پھیلیندے ہن۔ ݙیکھو، کوئی کہیں دا پیو، چاچا، ݙاݙا جو ہے، جینجھا ہے، لیکن اوندے واسطے اوندا پیو ہے، اوندا ݙاݙا ہے، اوندا چاچا ہے، بابا ہے، اوندا محترم ہے، اوندا معزز ہے، اوندے واسطے او مکرم ہے۔ تساں کہیں دے پیو، ݙاݙے، بابے کوں برا بھلا آکھ کے تے اپݨی عزت آبرو بݨیندے نہیں پئے ہوندے، اپݨے آپ کوں ونڄیندے پئے ہوندو۔ ایویں ہی طبقاتی تقسیم تعلیم دے وچ ݙیکھو تساں، ہک طبقہ ہے جنہیں کوں اڄاں تئیں ٹاٹ میسر کائنی سکولیں دے وچ، انہاں دے غربت دی چکی توں پہیندے ہوئے ٻچے، او اڄاں ٹاٹ تک نہیں پہنچے۔ ٻیا طبقہ ہے، انہاں the class they which daily اے سی لڳا کھڑا ہوندے، اے سی تک انہیں کوں ملیا ہویا ہے۔ اے طبقاتی تقسیم ہے، اور اے طبقاتی تقسیم کرݨ والے لوگ اے کیا چاہندن جو اے ایویں قائم رہ ویسی؟ نہ بابا، اے آہستہ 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 اے چیز ہے جیڑھی نفرت وچ بدلدی ویسی۔ جیلے او چھوٹے طبقے والے لوگ اتے ہوسن، او نفرت دی وجہ توں او انتقام گھنسن، او انتقام دے وچ انتشار تھیندے، انتشار دے وچ معاشرے مٹدن۔ ملک و وطن دا نقصان ہوندے، فائدہ نہیں ہوندا۔ ایویں ہی ہک شخصیت ہے، جیندا میں ہݨ تہاکوں 43 منٹ the clip سݨویساں، جو تساں آپ اوندا فیصلہ کریسو جو انہیں اپݨے علاقے دی سربراہی، رہنمائی، لیڈری کیویں کیتی ہے، اور کیا انہیں اپݨے وسیب کوں عزت ݙتی ہے، اپݨے وسیب دے لوگیں دی عزت رکھوائی ہے، یا وسیب دے لوگیں کوں برا بھلا آکھے، اور کتھاں آکھے نے، او وی قومی اسمبلی دے فلور دے اتے۔ اے 43 منٹ دا، اے 43 سیکنڈ دا اے کلپ ہے، اے تساں آپ سݨسو اور اوندے بعد تساں آپ فیصلہ کریسو جو ایں وسیب جنہیں لوگیں دے ڳل اچ سہرے پاتن، جنہیں لوگیں کوں شاہی بخشی ہے، جنہیں لوگیں کوں ہک نسل نہیں، کئی نسلیں توں اپݨے اتے مسلط کیتے، انہیں دا ذہن انہیں دے بارے کیا ہے اور او کیڑھی رائے رکھدن انہیں دے بارے، انہیں کوں کیا سمجھدن؟ اچھا سمجھدن، خوبصورت سمجھدن، ایماندار سمجھدن، یا کجھ ٻیا سمجھدن؟ اے فیصلہ تساں آپ کریسو۔ ایں کلپ کوں تھوڑا کن ݙے کے سݨسو۔ میں امید کرینداں جو تساں اے فیصلہ کمنٹس دے وچ میکوں ݙسیسو جو اے کیا سمجھدن اور انہیں وسیب کوں، وطن کوں کیا آکھیے اور کیوں آکھے نے۔ ہیں واسطے آکھے نے جو وسیب اور وطن نے انہیں کوں عزت بخشی ہے، انہیں کوں بخت و تخت ݙیوائن، اپݨی طاقت نال، اپݨے ووٹیں دی طاقت نال، اپݨی محبت نال، اے اوندا بدلہ ایویں لوٹیندے پئن۔ میرے ٹرائبل ایریا کے اندر ابھی یہ آنریبل MNA نے سندھ سے بات کری تھی، میں اپنا قصہ بتاتا ہوں آپ کو۔ فورٹ منرو کا ٹرائبل ایریا ہے پنجاب کا، میرے حلقے کا حصہ ہے، وہاں 95% لاس تھا کہ 150 FIR وہاں ہوئی ایک فیڈر کے اوپر، 18 ٹرانسفارمر اٹھا کے بند کیے گئے۔ اس کے بعد 18 لوگوں کو جیل میں ڈالا گیا۔ اس ورکشاپس کی ہمارے دیہات کے علاقے میں ہم سب جانتے ہیں، باقاعدہ ٹرانسفارمرز کے اندر جو آئل اور کوائلز ہیں، ان کو چوری کرنے کے باقاعدہ گینگز ہیں۔ وہ گینگز